Ziman tarî be, serok û rêberî be. Bijî bijî apê me, Rêzma bilind a serok a apê me. Û serok û serkêş, Derman kirin kul û êş, serdar û rêzanî me. Serdar û rêzanî me. Dandûrê ça apê me. Dandûrê ça apê me. في مثل هذا الوقت ومنذ 24 عاما تآمرت كل قوى الشر على قائد عظيم، على قائد يريد أن ينقذ هذه الأمم من براثن الاستعمار ومن براثن التخلف ومن براثن الهيمنة العالمية. فكان مشروع قائدنا مشروع أخوة الشعوب والعيش المشترك والأمة الديمقراطية، مشروع القائد أوجلان. لماذا استهدف القائد أوجلان ولماذا استهدف المشروع؟ لأنه بكل بساطة هذا المشروع سيخرب مشاريعهم، هذا المشروع سيدمر ما يخططون له، هذا المشروع هو إنقاذ لأمتنا وإنقاذ لشرق أوسطنا ولإنقاذ للعالم. ومشروع القائد أوجلان هو تحرير هذه الدول، وإذا تحررت هذه الدول أصبح الكردي والعربي أخا لأخ، وفشل المخطط الأمريكي والمخطط الإمبريالي. براستي جی دمو گلو خو ام دبینن به بهزی به وی جوشی جبون آزادی ریبر آبو مروف دکبه هیجانی کی هری مزن جبو به کلمه گلین تباهی سوری ایگویرو پشگیری ریبر آبو دکن، پشگیری آزادی ریبر آبو دکن. ایرو گلی برخودر گلی حلبه به تباهی کلمه هیرو هشیار دبن جبون آزادی ریبر آبو جبون گوهیرو گاو زانه بن ریبر آبو چه جیانی جیان دکت هندن زندان امرالی جبونا و کمپلوی نمنتوی حیانا هاشی بردموی درجلات ناوین د کردستان دا درج آوا دا کمپلوی وان بردوام دکن خازن و پلان و بروجایت بشکیدن لی اما ببینا بگلی و برخدانیا گلکن و برخدانیا جن که هیرو شورش رج آوا ده مشاندن بسر دکوه.